السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال تاں کوئی اچھی خبر کوئی نہیں، کیونکہ اڄ مزید وی ریٹ اپ تھی ڳئے سولر دا۔ تاں کیونکہ فی الحال دی جیڑھی پوزیشن ݙسیندے پئن تہاکوں اوندے نال اپڈیٹ کریندے ہیں۔ تاں مزید وی جیڑھے کوئی ساکوں انفارمیشن ملی او وی تہاݙے نال شیئر کریندے ہیں۔ تاں سب توں پہلے میں ݙساواں چا، اگر کہیں دوست کوں ٹرالی آلا فریم ضرورت ہووے، درازاں آلا، ہک کتاب آلا ہوندے، ٻیا ہوندے دراز آلا۔ دراز آلا اگر ضرورت ہووے تاں 28 پلیٹاں آلا فریم ہے، 330 واٹ دیاں پلیٹاں ہن۔ تے اوندے تے 10 پلیٹاں، اٹھ پلیٹاں 400 واٹ دیاں لڳیاں ہوئن۔ تاں اوندا بہترین پاݨی ہے پیا، ساریاں پلیٹاں ٻہوں اچھیاں پلیٹاں ہن پیاں۔ تاں او وی ساݙے نال کانٹیکٹ کر سڳدے۔ فریم سمیت جیڑھا ایویں سمجھ او ہے پیا، تقریباً 28 پلیٹاں the frame ہے، 26 پلیٹاں اتے لڳیاں ہوئن۔ تاں اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں بالکل ہی 10 دی موٹر وی نال ہے، انویٹر وی نال ہے۔ تاں 15 18 دا، تاں او ساݙے نال کانٹیکٹ کر سڳدے، فریم سمیت او بھائی ساݙا ہک سیٹ وچیندے مکمل۔ تاں اگر کہیں بھائی کوں ضرورت ہووے تاں او ساݙے نال رابطہ کر سڳدے۔ اس ٹائم اوندی پوزیشن ہے، میں کوشش کریساں اوندی ویڈیو اپلوڈ کریساں، تاں کیونکہ ݙینہہ وی کوئی نہیں نکلدے پئے۔ تاں اوندے نال میں تہاکوں اے وی ݙساواں چا کہ جیڑھا فریم ہے اوندا وزن تقریباً 30 مݨ دے لڳ بھڳ ہے، 30 توں 35 مݨ دے لڳ بھڳ۔ مزید وی او ولا وزن تھی ویسی اگر کوئی دوست وزن دے حساب تے گھنسی تاں۔ نہیں تاں جیڑھیاں اوندے تے پلیٹاں ہن صاف ستھریاں، بالکل پورا رزلٹ ہے پیا۔ تاں میں انشاءاللہ ویڈیو وی جلدی اپلوڈ انہاں دی کریساں۔ تے ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ دے حوالے نال اڄ دی جیڑھی ساݙے لئیے دی پوزیشن چلی ہے، لونجی ہائیمو 6 تاں 71 روپے تے لونجی ہائیمو 5 70 روپے۔ تاں ݙسیندے اے پئن کہ ریٹ مزید ایل سی تقریباً کھل ویسی سوار تک۔ مزید وی کوئی ݙیکھو بہتری سوار توں بعد ریٹ they وچ آسی۔ فی الحال مال ترٹے پھٹے آندے کھڑن تے ایں وجہ توں تے مال دا فی الحال پوزیشن تاں کہیں دے کولوں آندا وی ہے تاں او جلدی وچیندا نہیں تے بس شارٹنگ تے ایویں سارا سسٹم فی الحال ایہو چلدا پئے۔ تاں مال دا کہیں ویلے کوئی مال آ ویندے تے کہیں ویلے کوئی شارٹ تھی ویندے تے اے پوزیشن چلدی پئی مارکیٹ دی۔ تاں باقی ہے پیا ایویں سمجھ تہاکوں ݙساؤں چا جنکو ایویں سمجھ این ٹائپ، اوندا وی 72 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ ہے جنکو پی ٹائپ، تاں اوندا اس ٹائم 66 روپے پر واٹ ہے۔ اور کینیڈین پی ٹائپ، اوندا وی 550 آلی دا 66 روپے واٹ ہے۔ تے باقی ایندے توں علاوہ جیڑھے سولر پینل ہن پئے، کینیڈین تھی ڳیا، این ٹائپ یا انہاں دے وی ریٹ اکثر لونجی دے برابر ہن پئے، پی ہیندا وی۔ تے جنکو دا ذرا کھل کے این ٹائپ the مال آندا وی کونی پیا ساݙے لئیے دے وچ۔ تاں جس ویلے وی آسی کافی دوست کانٹیکٹ اچ ہن، اوں ویلے دستی انشاءاللہ اپڈیٹ اوندا لازمی کریسوں۔ تاں باقی ہے انوریکس، انوریکس دا وی 67 روپے پر واٹ ہے اڄ دا جیڑھا ریٹ۔ تاں سوگو دا جیڑھا ریٹ ہے پیا او ہے 65 روپے پر واٹ۔ تاں باقی ایندے توں علاوہ جے اے دا وی کافی دوست پچھدن، جے اے دا جیڑھا ریٹ ہے او ہے 64 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی ہݨ کھلے مال وی آندے پئن تھوڑے ٻہوں۔ تاں پہلے وی ہن، لیکن اوں ویلے اے گریڈ the مال سستا تھی ڳئے، وت بندے اوندے نال ذرا نائن یو کریندے۔ تاں ہݨ وچ کھلے مال وی کوئی کوئی بندے گھندے پئن۔ تاں انہاں دا وی میں ہک ݙسا چھوڑوں، کیونکہ لاٹ آلے جیڑھے مال ہن یا بی گریڈ، سی گریڈ دے جیڑھے مال عام روٹین وچ آندے پئے ہن، تاں او وی مارکیٹ دے وچ تھوڑے ٻہوں ہن، لیکن اوندا جیڑھا واٹ ہے پیا، میں what the چلو تہاکوں وی ݙسا ݙیواں، تقریباً او 55، 56، تاں لونجی دا اگر گھنسو تاں او یعنی کہ 60 روپے واٹ مل ویندے۔ تاں باقی مال ایندے توں ذرا سستے آ ویندن، انہاں دے ریٹ we کم آندن تے کوالٹی وائز ذرا کم ہوندن۔ تاں باقی جے اے دا اگر او ایویں سمجھ عام ݙوجھا ایں آلا کھلا مال گھنسو تاں او تقریباً ہے 55 روپے واٹ۔ تاں ایندے توں علاوہ باقی وی کافی پینل مارکیٹ دے وچ ہن پئے، ایسٹرو انرجی دا تھی ڳیا، او زونرجی دا تھی ڳیا، مال اے گریڈ دے باقی وی کافی ہن پئے۔ تاں اگر کہیں دوست کوں ضرورت ہوسی تاں کانٹیکٹ کر گھنسی۔ باقی مارکیٹ دی جیڑھی وی پوزیشن ہوسی انشاءاللہ کل ولا ضرور اپڈیٹ کریسوں۔ تاں کل سویر نال انشاءاللہ جیڑھا ہوسی او وی چا کے روٹین وائز ویوز جیڑھے وی ملسن او وی تمام دوستاں تک شیئر کریسوں۔ انشاءاللہ ایندے نال اپݨا خیال کریسو تے ݙیسو اجازت۔ اللہ حافظ۔